اے شانیں والا مہینہ رجب شریف دا مہینہ ہے۔ تے میݙے آقا کریم فرمیندن جو مسلمانو، ہر چندر ݙٹھا کرو، چندر ݙٹھا وی کرو تے دعا وی منگی کرو، میں محمد دی سنت ہے۔ لیکن آپاں سیویں والا چندر تاں ݙاڈھا ڳولیندوں، روزے رکھوں تے بھاویں نہ رکھوں، عید دی اٻاہل ݙاڈھی ہوندی ہے۔ لیکن کامل فرمیندن، جیویں عید والا چندر ݙیہدیں مسلماناں خوش تھی، روزے والا چندر وی ݙٹھا کر۔ سرکار فرمیندن، ہر چندر ݙٹھا وی کر تے ول دعا وی منگی کر۔ سئیں کیا دعا منگوں؟ جنہیں منگ گھدی ہے انہاں کوں مبارک ہے، تے جنہیں نی منگی، چلو ہݨ جو رل پوسن، اللہ کریسے قبول تھی پوسے۔ سرکار فرمیندن، ہر چندر ݙیکھ تے دعا منگی کر، آکھیا کر، اللہم اہلہ علینا بالیمن والایمان والسلامۃ والاسلام، ربی و ربک اللہ۔ اے اللہ، اساکوں ہیں چندر وچ چار چیزاں ݙیویں، ہک تاں برکت ݙیویں، ݙوجھا ایمان ݙیویں، تریجھی سلامتی ݙیویں، چوتھا اسلام ݙیویں۔ اے منگ تے ول آکھیں، ربی و ربک اللہ، او چندرا، تیݙا رب وی اللہ ہے، میݙا رب وی اللہ ہے۔ سئیں، اے کیوں چندر کوں آکھے جو تیݙا رب وی اللہ ہے، میݙا رب وی اللہ ہے؟ فرمائے ہیں واسطے جو جیڑھے چندر کوں خدا پئے منیندن، جیڑھے چندر دی پوجا پئے کریندن، انہیں دے عقیدے دی تردید تھیوے، تیݙے عقیدے دی مزید تائید تھیوے۔ انہاں کوں پتہ لڳ ونڄے چندر بݨیا ہویا ہے، ایں بݨایا کہیں کوں کائنی، تے جیڑھا بݨیا ہویا ہووے او خدا کائنی۔ فرمائنے اے وی دعا منگا ہے، ہر مہینے ایہا دعا چندر کوں ݙیکھ تے منگا ہے، لیکن جݙاں رجب دا چندر ݙکھا ہے، سرکار فرمیندن کجھ دعا وچ اضافہ وی کرا ہے۔ اے دعا وی منگا ہے، ول ٻی دعا وی رلا ہے۔ آکھا ہے، اللہم بارک لنا فی رجب و شعبان و بلغنا رمضان۔ اے اللہ، اساکوں رجب دیاں، شعبان دیاں برکتاں نصیب فرماویں۔ ہݨ تاݨی زندگی ݙتی ای، ول جیندے ماہ رمضان ݙکھاویں۔ فرمائنے اڳے پچھے دعا زندگی دی منگ تے بھاویں نہ منگ، لیکن جݙاں رجب ݙیکھیں ول زندگی ضرور منگیں۔ آکھیں اللہ جیویں رجب ݙکھائی، ایویں ول رمضان وی ݙکھاویں، میکوں روزے رکھݨ دی توفیق ݙیواویں۔ تے خدا دی قسم، 2 مہینے تاں ہالی دیر ہے، لیکن فرمائنے دعا جو منگ کھڑئی، اگر نیکی دا ارادہ چا کریں، موت ہی آ ونڄے تاں کریم ارادے کرݨ نال ہی نیکی دا ثواب ݙے۔